گل این ہے بھی سانو آتے ہیں جی پور امن احتجاج کرنا تھی، پور امن احتجاج کرنا تھی، کرنا نہیں تھی، کچھ نہیں کرنا تھی، یہ نہیں کرنا تھی، وہ نہیں کرنا، اگے بھی اسی کدی نہیں کیتا، تے تسی دعا ہی منگو بھی اسی پور امن ہی رہیں گے ہے ہونا سی بھی نکو نک ہوئے پے تے اوقات تہاڈی وی ہو گئی کہ بکسرے کول وی لتر تانوں پینو نہیں رہا کیا بات تسی وی ہوئے پے ہاں جے اوتے ویکھنے ہاں ساڈے مسلمان بھرا انہاں نوں کدی بم مارے جا رہے ہیں کدی گولیاں ماریا جا رہے ہیں کدی کچھ کیتا جا رہا ہے ایتھے ویکھدے ہاں تسی جناب بوٹ چٹ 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 کے نا انج انگریزاں دا بوٹ پالش کر سکتے نے قرآن سڑ جائے تھانوں تکلیف نہیں ہوتی امام الانبیاء دی گستاخی ہو جائے تھانوں تکلیف نہیں ہوتی پر ہوں اسی سڑ سڑ کے نا ساڈے دل سڑ کے تے تسی ہن دعا ہی منگو بھی اسی پورا عمر رہیے لیکن تہاڈی تہاڈے حالات کوئی نہیں سانوں پورا عمر رکھن والے جنہوں نے تکلیف آ رہی ہے نا مسلمانوں چھوٹا ماریا ہے تسی دسو اے سارے حضور دے غلام بیٹھے بڑی تکلیف ہے نا بھائی انہیں کیوں اصول ماریا اس تکلیف دے وچ اس تکلیف تہاڈی دا ازالا اے کہ چوک وچ کھلار کے ڈی پی او نو ڈی سی نو اودی وردی لاؤ جس قرآن دی وجہ تو جس مرک دی وجہ تو جس کلمے دی وجہ تو آج وردیاں پا کے تسی کرسیوں تے بہ کے ممے بڑے ہو نا اس وردی واسطے آج تسی ہڑکے آئے پھرتے ہو کوئی کتی آپ تسی جو حضور دے دین نو پیندے ہو پے رسول اللہ دے غلاماں نو پیندے ہو پے اے وردی صدا کوئی نہیں رہنے پاتے تے اے گل یاد رکھیا جنہ تسی سانو دبانا ہے نا جنہ سانو دبانا ہے بالکل سانو ملک بڑا پیارا ہے لیکن ساری گلا سارے پیار ہو سان قرآن پیار ہر شہر لیکن پیڑ مصطفیٰ بے شک سارا کچھ ٹھیک ہے جی گلا کرتے ہو نا اسی کریے ہو جی مولوی صاحب ہاتھ تھوڑا کرو ہاتھ تھوڑا کرو کنا کریے کنا کا تھوڑا کریے کہ شہیدوں دیا تصویر سڑ گئی تے بڑی تکلیف ہوئی اور وردی والے آخیا ہم ان کو صدا دے کے چھوڑیں گے ہمارے شہیدوں کی تصویریں سڑ گئی اسی یہ نہیں آتے چنگا ہویا ماڑے ہی نہ کیتا کام انہیں چنگا نہیں کیتا لیکن جے تصویر سڑ جان شہیدان دیا موڑ تو انہوں تکلیف ہوئے جس قرآن نے انہوں شہید بنایا جس قرآن کی وجہ تو شہید بنے ہیں وہ سڑ جائے تو انہوں تکلیف نہیں ہوتی کیتے کیتے یار ہاتھوں نہیں کسے بغیر تھی وہ بغیر تھی سے ایک ہاتھوں نہیں ہے نا بندہ کڑا ایک بغیر تھا اس کے ساتھ کوئی ساتھی نظامیہ تھا کوئی ایکسٹرا لیول ہے بغیر تھی نا سات واری قرآن سان دیتا گیا ہے ضلع دے وچ تاس تماس نہیں ہے تاس تماس نہیں ہے او ایک چوڑا ماری گیا ہے کیڑی قیامت آ گئی کوئی آ گئی ہے اللہ دل موقف چھڑ دی ہون سی بالکل اللہ شکر خدا دا شکر ادا کرو تحریک لبیک دے کے دین موجود ہے جنہاں جوالا مکھی ڈٹ کے رکھیا ہے جس جھاڑے کیا نہ کدی اس نے آخیا
ਨਾ ਕਦੀ ਸਾਡੇ ਘਰ ਗੁਨਾਹ ਆਖਿਆ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਤੁਹਾਡੀ ਬੇਗਰਤੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਰਿਆ। جی ماری گیا تو معصوم نہیں مریا، انہیں قرآن سڑیا، انہیں صدا ہی بن گئی۔ جو کچھ ہو گیا بس ٹھیک ہے، گل ختم کرو۔ مسلمان جڑے نے وہ بے گناہ جڑے تسی ڈکے ہوئے، کیڑا مریا وہ بے گناہ نہیں، جڑا تسی ڈکے ہوئے نہ بے گناہ۔ تے مہربانی آخری گل ہوئی، ساڈے حال تے بھی مہربانی کرو تے اپنے حال تے بھی مہربانی کرو۔ ایتھوں تھوڑی نوبت نہ لے آؤ کہ لاوا پھٹ جا پٹن لگا، دیر کو نہیں لگتی۔ نکی کی گل ہوتی ہے، نکی کی گل ہوتی ہے۔ سارے کشمیر کی ساری انتظامیہ لطر خاطر کے نہیں، کائیں واسطے؟ بجلی واسطے، بجلی کے یونٹا واسطے۔ جی تھی لطر کھا کے آ گئے ہو نا، تو مر رب کو دعا منگو کہ بابا جی کے اخلاص کا نتیجہ جڑا آ جائے، اسی ایڈا سفر کر کے لگے پھرتے ہیں۔ جڑا آ جائے تھوڑی ایڈا سفر ہے نا، میرا بابا جی نے اخلاص کی وجہ تو ہے۔ پاکستان نہیں، پوری دنیا کوئی ممبر ہوئے کسی مسجد کا، کوئی محراب ہوئے، کوئی وڈے تو وڈے گدی نشنی ہوئے، جو ترخانہ دے پتر دا نام لینا اپنے واسطے اعزاز سمجھدا ہے، ٹھیک ہے؟ کیڑا رسول اللہ دے نام لگا ہے؟ جی اسی لگ گئے نا تے پچھو مکن والے کوئی نہیں۔ میں ایک گل کہنا، او چلو آخری آگ چھڈی ہے، لیکن ابھی تواڈے واسطے اے نہیں، انہاں واسطے ایک اگ مزید بھڑکانے واسطے، ایک طاقت پانے واسطے میں گل کرنا چاہتا ہوں۔ بہت سنگیاں نے 50,000 مسلمان ماریا گیا، پتا جی علاقو خان کے دور کی گل نہیں، آج تو 27 سال پہلوں کی گل ہے۔ کتنا چر؟ 27 سال 50,000 مسلمان ماریا گیا۔ اینجے دیری جو بکریاں باڑی نہیں تو واڑے میں، واڑے جوار واڑ کے دور دینا دے میں 50,000 مسلمان مار دیتے گئے۔ قصور صرف انہوں دائے کہ ایک کلمہ رسول اللہ نہ پڑھتے ہیں، کی کر دیں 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 ایک گل کیڑی میں کرتا ہوں، اے تسی اپنے ذہن چ باہ لینی ہے۔ تقریر موقع جے او 50,000 بندہ جنہاں نوں پوسیاں دے وچ دے دیری ماریا گیا، سارے بالغ مرد ہن، سارے جوان ہن، اٹے کٹے ہن، اوناں جڑا 50,000 نوں دے دیری مار دتا گیا، اگر او لڑ کے مردے تے موڑ تے، اے نوبت ساڈے تے نہ لیاؤ، اصلا بالکل تہاڈے کول ہے، پر جس ویلے پھڑ پیا گیا گل ہور ہوئے گی۔ انشاءاللہ اللہ سلامت رکھے، سامنے اتنا ہی موت ہے۔